السلام علیکم جناب، میں ہاں مظہر ملک تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل پہوڑ بادشاہ۔ کیا حال چال مبارکاں، ٹھیک وے؟ طبیعت صحت ٹھیک ہے، خیریت ہے؟ امید کرینے ہیں سارے دوست ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ تے سٹارٹ کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے دوستاں کوں ریکویسٹ ہے کہ ساݙا چینل پہوڑ بادشاہ کر گھنسو سبسکرائب۔ دے بعد اڄ دی مزیدار ویڈیو۔ اڄ تہاکوں ݙکھینے ہیں اپݨا دیہات دا ماحول تھوڑا جیہاں کہ ساݙے دیہات وچ کیویں خوبصورتی دا، سبزے دا ماحول ہے ہر پاسوں۔ چیک کریسو، ݙسیسو ساکوں کمنٹ دے وچ، ساݙی حوصلہ افزائی کیتی کرو تے لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو، کمنٹ کیتا کرو۔ ہک یوٹیوبر دی تھوڑی جیہی نا حوصلہ افزائی تھی ویندی ہے۔ باقی اللہ معافی کرے، کوئی ساݙا قرضہ تاں ہے کہ نا تہاݙے کنے جیڑھا اساں او گھننے ہیں۔ تھوڑا محبت کیتی کرو، محبتاں ونڈایا کرو، تاں تہاݙی مہربانی ہے۔ جیڑھے دوست ساݙی ویڈیو ݙیہدن، انہاں دے شکر گزار ہیں۔ تے باقی اللہ خیر کریسی، ایویں چنڳی توں چنڳی ویڈیو تہاݙے واسطے گھن کے آسوں۔ انہاں دا خوبصورت ماحول، کپاہ دا اینڈ آ ڳئے۔ تقریباً ݙاہویں توں بعد جیویں ݙاہواں مہینہ لڳدا پئے، اوندے بعد ایویں سمجھ گھنو کپاہ دی آخری چݨائی ہوسی۔ آخری چݨائی کروا کے تے ول جناب عالی انہاں نا اساں اے جیڑھیاں لکڑیں کھڑیاں تھیاں نا، اے اساں کپ کے تے اے ٻالݨ دے کم آئین ساݙے۔ اے لکڑیں اساں ایہے ٻلیندے ہونے ہیں۔ کیونکہ دیہات دے وچ نہ کوئی گیس the system ہوندے تے نہ ہی کوئی ایہو جیہاں ماحول ہوندے۔ ول اساں اے سال دی، پوری سال دی لکڑ اساں اتھاؤں کن کٹھی کر گھننے ہیں۔ پورا سال اساں ایہا لکڑیں ٻلینے ہیں۔ اے ݙیکھ گھنو ماحول۔ اے ہن خوبصورت ماحول دیہات دے۔ جیڑھے پاسے ݙیکھسو، ماشاءاللہ سبزہ ہی سبزہ نظر آسی۔ وݙی ڳالھ اے ہے، اے کھمبے ݙیہدے پئے وے۔ وݙیاں کھمبیاں دی لائن اتھاں ساݙے نال لنگھدی پئی ہے بجلی دی۔ تے اے ایویں سمجھ گھنو کہ اے اتھاں کن بڑا خوبصورت ماحول بݨ ویندے ایندے نال۔ ساݙے علاقے دے وچ نا بڑی خوبصورتی بݨ ڳئی انہیں ٹاور لڳݨ نال نا بجلی والے۔ اے ݙیہدے پئے۔ ایں ٹائم میں انہاں بجلی والے ٹاوراں کولوں کم سے کم 10 ایکڑ دور کھڑاں، کم سے کم 10 ایکڑ۔ تے ول وی انہاں دا رزلٹ ݙیکھ گھنو کیمرے دا، زبردست ماحول نظر آندا پئے۔ اے آخری چݨائیاں ہن ساݙی کپاہ دیاں، جیویں تھیندیاں پئن انشاءاللہ تعالیٰ اوندے۔ اے ݙیکھو ماحول، گرمی ٻہوں زیادہ پوندی پئی ہے یار، گرمی دی سمجھ نہیں آندی جو اتنی گرمی کیویں پوندی پئی ہے۔ حالانکہ بدراں دے اینڈ تھی ڳئے، بدراں مکݨ والا ہے، تے ول وی گرمی دا جیڑھا ہے نا زور نہیں ترٹدا پیا۔ باقی ماحول چیک کرو، جیڑھے پاسے نظر مارو خوبصورت درخت، خوبصورت سبزہ ہر پاسے، کیا بات ہے۔ چیک کرو تساں، ماحول چیک کرو۔ دور دور گھر ہوندن اتھاں کن پنڈاں دے وچ نا۔ چار گھر ہک جگہ تے ہوئے، اٹھ گھر ٻئی جگہ تے ہوئے۔ ہیں حساب۔